بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم चौपाई या किसी सवारी पर सवार होने की दुआ। बिस्मिल्लाह, अल्हम्दुलिल्लाह, सुब्हान अल्लज़ी सख्खर लना हाज़ा वमा कुन्ना लहू मुक़रिनीन व इन्ना इला रब्बिना लमुन्क़लिबून। सफर की दुआ। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, सुब्हान अल्लज़ी सख्खर लना हाज़ा वमा कुन्ना लहू मुक़रिनीन व इन्ना इला रब्बिना लमुन्क़लिबून। اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم هون علينا سفرنا هذا واطو عنا بعده. اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل. اللهم إني أعوذ بك من وعثاء السفر وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل. बस्ती या शहर में दाखिल होने की दुआ। اللهم رب السماوات السبع وما أضلل ورب الأرضين السبع وما أقلل ورب الشياطين وما أضلل ورب الرياح وما ذرين. أسألك خير هذه القرية وخير أهلها وخير ما فيها وأعوذ بك من شرها وشر أهلها وشر ما فيها. बाजार में दाखिल होने की दुआ। لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير. सफर वगैरह में जब किसी मंजिल पर उतरे। أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. यौम अरफा यानी 9 ज़िलहज्जा को दुआ। لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. खुश करने वाली या नापसंदीदा चीज़ पेश